للعمل أو الضرورة القصوى، باش تحافظوا على راسكم وعلى وليداتكم وعلى كل واحد قريب إليكم. أختي المواطنة، أخي المواطن، لا للتنقل في الشوارع والأزقة، لا للتحرك في الأحياء، باش ما نأذيوش حبابنا وما نأذيوش وطننا. خليك في دارك، هناك القرار مما ينحصر هذا الفيروس. سير سير دير.